انجمن تاجران کیچ کے نومنتخب کابینہ کے اعزاز میں نیشنل پارٹی کیچ کی جانب سے ٹی پارٹی کا اہتمام۔ ٹی پارٹی کی تقریب میں نیشنل پارٹی کے قائد سابق وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ کی شرکت۔ ڈاکٹر عبدالمالک بلوچ نے تقریب کے دوران اپنے خطاب میں کیا کہا، آئیے جانتے ہیں۔ تمامیں انجمن تاجران ءِ عہدیداراناں، آئی ءِ صدر، آئی ءِ چیئرمین، آئی ءِ جنرل سیکرٹری ءُ سجیں کابینہ ءَ را نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ نیمگ ءَ مبارکبادی دیاں۔ ءُ من سرپد بی کہ اے سنگتاں کہ اے عمل شروع کتا، ایشی ءِ قصہ دوری نے، بلے ما تربت ءِ کسیں دکاناں چاراں ءُ دکان اے وختی منی وتی ذاتی رائے ایش انت کہ تربت ءِ مستریں ہما تو گوشے ایمپلائمنٹ جنریشن ءِ ذریعہ مئے دکانداراں۔ سرکاری کسیں ملازم روچ پہ روچ کمتر بواناں۔ او ادا دکانداراں کہ ہر دکان ءِ توکا سے ءُ چار مردم کارا۔ ما دکانداراں وتی انا ایشورنس دیاں کہ نیشنل پارٹی ہر اڑ ءُ جنجالے ءَ گوں شما گونے۔ ءُ من ڈپٹی کمشنر صاحب ءِ انتظامیہ ءَ گوں ما اپیل کئیں کہ آ دکاندارانا غیر ضروری جنجالاں دور مداں، پرچا کہ اے علاقہ وت جنجالانی توکا ہاں۔ دومی گستیں ما سرپد بی کہ یک دگہ عذابے ءَ مارا گتا۔ آ عذاب اش انت کہ مئے کاروباری مردمان اگاں گاڑی استیں او آئی ءَ را راہانی سرا دارگ ءُ آئی ءِ سوچگ۔ من ءَ یک روچے، دو روچ ساری ءَ یک مردے ءَ 24 سال ءَ دبئی ءَ کار کتا، یک گاڑی گپتگے آواران ءَ بوتا، اولی ٹرپ ءَ سوچگ بوتا۔ تو من سرپد بیں کہ سرکار ءِ ذمہ داری ایں کہ آ وتی مخلوق ءِ کاروبار ءَ تحفظ بدنت۔ او ما تا وقت بلوچ کاروبار ءِ توکا نہ رو، تاکہ بلوچ شریں تعلیم ءِ توکا نہ رو، من سرپد بیں کہ ما شما ترقی کت کو نہ کنندے۔ پیشا پیشا مئے ذریعہ آمدنی گلف بوتا۔ یا براتے مسقط ءِ پوجا بوتا، یکے دبئی ءَ بوتا، یکے کویت ءَ بوتا، ما الکاپیں نانے وارتا۔ یا ادا مئے کہن ءُ کاریز بوتگاں، برہم بوتگاں، آہاں یکے الکاپیں نانے وارتا۔ مرچی درست شتگاں۔ مرچی مئے مستریں وسیلہ مئے کسے بارڈر ٹریڈ ایں۔ او بارڈر ٹریڈ ءَ روچ پہ روچ مشکلات گیش چہ گیش پیدا بوگا ایں۔ ما بلوچستان ءِ حکومت ءَ گوں اپیل کیں کہ بایدیں آ بارڈر ٹریڈ ءَ را پچ بکن او تاکہ مئے مخلوقانی کسیں ہما کہ ہما تو بگوش کسیں تہنا ہما کہ چلے کسیں آسے روک بوگئے، آس روک ببیتیں۔ ما سنگتانی گوما دستبندی کئیں، انچو کہ آ روچی من گوشت، مزید کاروبار ءِ نیمگا بروئے۔ من بالکل اے گپ ءِ حقا نہ اوں کہ کمائین ءَ تربت ءَ، ورئے کراچی ءَ۔ ما اگاں کمائیناں تربت ءَ، بایدیں ما تربت ءِ سرا خرچ بکناں۔ اے مئے گوشاں چی منی ڈرین، یعنی تو پیسہ ءَ برے دگہ جاگہ جنے۔ باید ہمیش انت کہ مئے پیسہ ہر چیزے ہمیدا بلگی۔ دومی من پدا گوں انتظامیہ گوں ما اپیل کئیں، بینکانی گوں ما اپیل کئیں، اسٹیٹ بینک ءَ گا بایدیں کسے مئے مہلوک ءَ را لوننگ بکن۔ سرمایہ کاری، انڈسٹریلائزیشن بغیر لوننگ ءَ نہ بی۔ او اے مئے اے بینک کرباں روپی کمائینگا ہاں۔ تربت ءَ چچو بینک است؟ فائدہ ہم کہ انچو بینک است نا، اگر نقصان ءَ بوتی نا، بینک کم بوتاں۔ بلے اے بینک بایدیں مئے کاروباری مردمانا آ کسے لوننگ بکناں تاکہ مئے کاروبار دیما برو۔ و ما سنگتانی گوما دستبندی کئیں کہ تہنا دکان ءِ کشگ کاروبارے نہیں۔ مارا نوں یک گامے دیما روگی، سمال انڈسٹریز ءِ نیمگا، پدا لارجر انڈسٹریز ءِ نیمگا، تاکہ ما کسے ادا وتی مخلوق ءَ را یک کسے پروڈیوسر سوسائٹی بدیاں، not a consumer, کہ مئے ایکا بگر تا مرگا، دالا بگر تا کسے نہ چاولا چہ ڈنا کے، باید ایشاں ما وت پیدا بکناں۔ تو گوری گپاں ما نیشنل پارٹی ءِ سنگتانی، بی ایس او پجار ءِ سنگتانی منتوار اوں کہ آہاں انجمن تاجران ءِ سنگتانا واجہ شمئے باز منت و اے و چاہ و اشکی نامی استیں شمئے کہ استیں ہمے اتحاد ءَ کہ شما مظاہرہ کتا، اے اتحاد باید مزید قائم و دائم بہ بی و باید ہمشیں کہ کیچ ءِ انجمن تاجران انچو کہ واجہ ملا احمد دشتی و قاضی غلام رسول و اے سنگتانی وقتا یکے بوتا، مئے دعائیں کہ شما یکے بباتے و ہمیشی ءَ را دیما ببارات۔ شما مہربانی بجا۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے voice of Makran YouTube channel, face book page, what's app channel, tick talk اور انسٹاگرام کو فالو اور سبسکرائب کیجیے۔